هلو. ڪرڻ ته کڻي ٿيو. ڪير دا؟ علي شاهي ڳالهايان پيو. ڪاٿو دا؟ تان جا پٽ تون سڃاڻين ڪونه ٿو. نه. علي شاهي ڳالهايان پيو ماڇڪي جي هيٺئون. ها حڪم ڪرو دا. حڪم اهو آ تون پنهنجي خبر توکي نه آهي سڄي خاندان کان پڇي ڪري پوء مان سان ڳالهائي. ڪيئن؟ علي شاهي ڳالهايان ٿو 10 لک رپيا خرچو پڄائي. اسان ڏي ته جيڪو ڪجهه آهي بابا لٽي ويا آهن چور ڌڙيل اسان ڪاڏو وڃون ٻيا پاڻ کي ويچي ته اسان پورا ته نه ڪنداسين دا اسان ته پاڻ ئي روندا پٽندا ويٺا آهيون گهرن ۾. روئين توڻي پٽين توڻي مري پوين ڪونه ڇڏيندومانء دڪان تي اچي به ماريندوسانء نتيجا ته پيار جي سهڻ طريقي منهن ڏي پوء تون جيئن چيو ائين ڪنداسين. ٺيڪ هي دا ماري وڃ مان ويٺو آهين دڪان تي اچ ٻيو مرڻي ٻيو رکيو اسان وٽ ڇا آهي جيڪو ڪجهه آهي ته دٻي ويا چور رات جو بس ادا ماري وڃو ساهه رکي وي ساهه جو ڪڍي وڃو اسان جو. ساهه تو جو ڪڍ دم ساهه تو الله ڪڍ دوئي تو ساهه تو. نه نه ساهه الله جي هٿ ۾ ڪونهي تنهنجي هٿ ۾ تون اچجئين ادا مان غريب کي ماري وڃين مسڪين کي جيڪو ڪجهه ادا چاهي ويا اسان جي هٿ جوڙي هي باقي ساهه ڪڍي ادا ڪڍي وڃئين خير ادا. مان اها ڳالهه ڪيائين ٿو عزت پياري ۾ رهجي وڃو اڳي به ٻين فون نه ڪيون ڪلهه مان کي تڪليف ڏنائون اچي ٻڌئي مان پاڻ آيو مان گهٽ وتومان تو خبر آ پنج ماڻهو تنهنجا منهنجي هٿ ۾ هيا مان ماري علاج ڪيو ماريان پيو به ڇڏيومان. ادا ڀاء مان غريب وٽ ڪجهه ڪونهي مان جو جيڪو نقصان هو سارو ٿي وي توهان کي خبر آهي ذاتي اسان لٽيا ڦريا ويٺا آهيون ٻچا اسان جا ٻچا اسان جا بکا ويٺا آهن اسان پاڻ روندا پٽدا ويٺا آهيون توهان کي ساري خبر آهي اسان سان ڪيڏو ظلم ٿي وي. پوء مان ته نه ڪيو آهي نه منهنجا ڀائو تون ابا وري مان کي ڪئي خبر ڪنهن ڪيو ابا مان کي ڪئي خبر مان کي ڪئي خبر مان کي ڪوئي ٻڌائي ڪنهن ڪي مان ان جي در تي قرآن کڻي وڃان ميڙ ڪري توجي ڪري. جاڏي قرآن کڻي وڃين مان اڄ ڇڏيانء نه ڪلهه ڇڏيانء مان جي ڳالهه ٻڌ سيٺ. ابو مان جي هٿ جوڙي باقي ماري سٽين وڃين جاٿي چوين مان اچي وڃين جاٿي تون ويٺين مان پاڻ ٽردو ايندان مان کي ماري سٽ. ماريندو مان توهان کي مرڻ جو نتيجو ڏيکاريندم اڳي توهان چيو ته ڪجهه ڪونه ڪندو مان چنبڙيو آهيان جي ٻئي چڪر جو مان سمجهه ۾ نه آيا ته پري کڻي باهه ٺاڻيندومانو. سائين سدا ماري وڃ دڪان مان جي ڏٺا لئي ته مان کي ماري وڃ هاڻي چوين ته مان هاڻي ئي اچين ٽڙتو تون ماري سٽ ٻيو اهو بچي زندگي ۽ ڪي مٽ ماء ياويء جي زندگي جي رهڻ کون جان ڇڙا اسان جي هٿو اسان پاڻ ٿڪي پيا آهيون. تون مردين پوء مان جا ڪهڙا وڏا تنهنجا مٿان روئيندا اچي. رووين نه رووين تو جو ڪهڙو ڪم. مان اها ڳالهه ڪيائين ٿو عزت پياري سان ڪنهن ڏي نه ڀڄ. پوء ابا اسان ڪونهون ڀيدا پيا اسان ماڇڪي ۾ رهيا پيائون اسان جي دڪان تو جي ڏٺال ناهي ڏٺال توکي خبر مارڻو هجئي جنهن ٽيم دل کولي ماري وڃئين جو نه مارڻو هجئي مان کي ٻڌاء مان ٽردو اچئين ماري سٽ جان ڇوڙا ٿڪي پيائون ويهين ڪيانس روز روز جو روئڻ کون. اها ڳالهه ته ذهن ۾ هجئي جيڪا اڄ ڳالهه نه پيا وري ان ٽيم الله ڪندو توکي نتيجو ڏيکاريندم تون اها ڳالهه ڳالهائيندي آهين جو تون ڏيندو آهين ڪا شيء نه ايندو ڪنهن کي. نه هوندي ڇا پني ڪاٿو توکي ڏئي ويندم زياده ڪاڏو آنا ٻيو جيڪي شيء هي چاهي اها چور. توکي مان اها پير کائين توکي پڇيو ايندم هتي رهندو آهين گهر تنهنجو هتي آهي اهي مان خبر تنهنجي. خير جاٿي اهي پوء مان ڪو جهنگ ۾ ته ڪونهي ويٺو ته شهر ۾ ويٺو آهيان ڀلي ماري وڃ ويٺو آهيان. اهو وات تون ڳالهائي ٿو جو مان وات ۾ باهٽ ماريان مان تون مانجو پيء مان جو توکي مان ڇڏي ويو آهيان توسان مانجو. پوء وات ۾ باشٽ مارين ڳوهي ۾ مارين جنهن ۾ مارين ساهه ڪڍندين نه آخر ٻيو ڇا ڪندين. توکي پئسا پيارا آهن پنهنجي زندگي پياري ڪونهي نه توکي مان چيو آهي. ڇا جا ڪاڏو آ نه جهولي جا پٽان مسلمانين آنگي شهر ۾ هڪ هڪ جي در تي وڃان مانجي عزت بچايو جيڪو ڪجهه آ سڀو ڪجهه چاهي ويا ڪاڏو آ نه ٻيا. تو وٽ پئسو جام آ، ڪروڙن کان مٿي تو وٽ آ، سونو تو وٽ گيتو آ، ڪيتري تنهنجي ملڪيت آ. چاهي تون پئسا هارائيندو آن، ٻڌ تون رنن کي پئسا ڏيندو آن، عاشقو آن تو جي زال کي ڏيان. نه گاريون ڇو ڏيندو پئين ادا، مان توکي ڀاء ادو ڪري سڌو پيان، تون گاريون ڇو ڏيندو پئين. تون عزت سان ڳالهائين تو ڏيڻ کان ڏئي ڳالهه ناهي ڪندو، مان کي ڳوهي ڏيکاريندو آن معنيٰ تون. مان توکي چيو مانجي ڳوهي ۾ برش نه مار، مانجي ڳوهي ۾ مار، منهن ۾ مار، ڄنگهين ۾ مار، ماري سٽ، ذري ذري ڪري سٽ، توکي موقع لي غريب جي، غريب ڇا ڪري سگهندي هيڻو ڪراڙ. مان اهو ئي چوانء ٿو ڪراڙ، تون ڪراڙ پئي ڳالهه نه ٿو ڪرين، تون بدمعاشي واري ڳالهه ڪرين ٿو، تون ڪچي جا ماڻهو ڏٺيون تون کي به ماڻهو جيڪا آهن توکي ماڻهن جون، مان دڪان تي اچي سلام ڪندم پر تنهنجي گاڏي روڪيندم توکان ويٺو آ منهنجو مڙس. مان وٽ ڪوئي گاڏي ڪونهي، اڄ سينڪال وٺي آيو آهين، اڄ سينڪال وٺي سينڪال تي ڦيرائين وڌو، اسان جي فقيرن واري حالت ٿي وئي. سڌ سمجهائيندم توکي سينڪال تي به سمجهائيندم. ماري سٽ جي ادا سينڪال کسي وڃي غريب جي، گڏا گاڏو وٺي اينداسين، گڏا واهينداسين، پيٽ ته پالڻي نه ادا. تون ڌڪي هاڻي پنڻ هاڻ ڪونه توکي سينڪال تو جي ملڪيت دوڪان آ اهو ڪاري آ سونو.